باریش سسی. پری‌لر اؤلکه‌سینده بیری وار ایدی، بیری یوخ ایدی. یایین گونشلی، ایستی بیر گونونده آیناز قولچاقلارینی گؤتوروب اویناماق اوچون مئشه‌یه یوللاندی. آیناز بیر آغاجین آلتیندا اوتوردو. بیردن-بیره گؤزو بیر دسته پری‌یه ساتاشدی. پری‌لر آغاجلارین آرخاسیندان بیردن-بیره اورتایا چیخیب، آینازین اطرافیندا هرله‌نیب، گولوب، اوخویوب اویناماغا باشلادیلار. اونلار اوخویا-اوخویا دئدیلر: «آیناز، بیزیم سنه احتیاجیمیز وار. ایندی سن بیزیم سحرلی دایره‌میزده تله‌یه دوشوبسن. بیز سنی اؤزوموزله پری‌لر اؤلکه‌سینه آپارماق ایسته‌ییریک.» پری‌لر آینازی قالدیریب بیر شنلیکه آپاردیلار. بی گلین ال-اله وئریب قیزیل پیلله‌لردن آشاغی ائندیلر. گؤره‌سن ناغیلیمیزین آینازی پری‌لر اؤلکه‌سینده قالمالیدیر، یوخسا ائولرینه دؤنه‌جک؟ بو ناغیلین داوامینی اوخوماق ایسته‌سز، barissesi.com-دان بو کیتابی یا کی باشقا اوشاق کیتابلارینی آلا بیلرسینیز. پری‌لر اؤلکه‌سینده دنیزچین یاییم ائوینده نشر اولوبدو و 11 یاشدان 15 یاشلی اوشاقلار اوچون مناسبدیر.